ماشاءاللہ۔ اے تے کہ ہن بڑے دودھا واسطے می کالاں اچھیاں پیاں۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ میٹنگ بعد ہی کرنا۔ سائیڈ بزنس ہی، او سامنے آئی گیا ساریاں نے، ٹھیک ہے۔ میں آندا آ ساریاں نے سامنے، ماسٹر کسے کی بانے نہیں سن۔ ماسٹر ویڈیو چانے فری، تے کنے پیسے ہیں بچیاں کولوں؟ کنے پیسے ہیں، بانے فری ہونے۔ راشد شبیر۔ جی ماڑے دوستو، السلام علیکم، کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں ایک نئے ویڈیو کے انتا۔ اس ویلے جا موجود ہاں جی، او میں موجود ہاں کتھا جی؟ بوڑی نے بوٹے نے اگے۔ تے بوڑ جیڑی ہے جی، او ماڑے پچھے۔ تے اس ویلے جا میں موجود ہاں جی، او راول مالاں ڈوکی موجود ہاں۔ او پار جا تساں نظر آئی رہیا جی گراں، او ہے مین کھیڑ۔ تے باقی پار تساں تکو سورج ماما، او اس ویلے فل چمکی رہیا۔ تے باقی اے ویکھو تساں نیچے تساں نظر اچھنی جی کسیاں۔ تے اے جانی نے سملوٹھا روڈ۔ تے اے ویکھو تساں کی اتھے ایک نظر اچھنی جی ٹینکی۔ تے ٹینکی نے بوٹے نال ہی تساں تکو خوفناک بہور۔ تے اس نے تساں تندلے تکو، تندلے جیڑے ہیں جی، او تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے، پر اتھے ایہہ کوئی تندلا کونی ہے جس کو بندہ کوئی جھٹا شٹا کھائی کنے۔ تے اے جیڑی بوڑ ہے نا جی، اے تے بہت ہی پرانی ہے۔ اتھے صرف ایک بوڑ نہیں ہے، کافی بوڑاں آئیاں۔ تے راتی اتھے آئی جانا، تے میں نا بندہ اتھوں واپس کون نہ جانا۔ اتھے بلائیاں تے چڑیلاں اتنیاں نا، بجنیاں ہوسن، اے نہ نکلی اچھن۔ تے دیہاڑی وی بندہ اتھے ڈرنا ہے۔ تے راتی اس وجہ سے اساں اس روڈا سفر کون کرنے آں۔ تے تساں وی اساں احتیاط کرو، اس روڈا گھٹ اچھو ہے۔ تے بوڑیاں نے بوٹیاں ویسے ہی تساں پتہ ہے، اتھے چڑیلاں بھوت کافی ہونے۔ ہاں، راول مالاں اچھو تے اتھے نی جی بوڑاں ہیں جی، انہاں نے تساں جھٹے نہ گھنو۔ تے میں آخنا پھر تساں پیدا ہی نہ ہوئے ہو، جھٹے گھنی تے جاؤ، جسا وی جاؤ اتھوں۔ باقی اساں اتھے ایک بوڑ نظر آئی ہے، تے ماڑی مرضی سی پہلو اس نا دودھ پی کے تھوڑی کیلشیم نی کمی ہوئی سی۔ میں دودھ پینے اس نی کیلشیم جیڑی کمی ہے نا جی، او پوری کری کنا۔ تے باقی اے تساں تکو جی دودھ چینا پینے، منہ کسے نیچے کھولنا پیسی۔ اے قطرہ لگا، اے چھڑنا پیا اساں کی۔ دودھ ضائع نہ کرو، بڑا قیمتی دودھ ہے۔ آئے ہائے۔ منجی نا دودھ تے 200 روپیہ کلو، تے بوڑی نا سوچی لو کتنا مہنگا ہوسی ہے۔ گھنٹے بعد ایک قطرہ ٹہنا آیا، ہن تساں تکی لو کتنی دیری بعد ایک قطرہ بنسی ہے۔ تے پاپے آنے بوڑی نا دودھ دیو، کتھوں تساں دیاں بوڑی نا دودھ؟ اتھا دیہاڑی اساں دودھ اکٹھا کرنے رہنا۔ تے دودھ تے پی کنا آنا تی زیادہ کیلشیم نی کمی، گوشت کھانے نال تے نہیں پوری ہونی ہے کیلشیم نی کمی۔ ماسٹر جی، دودھ پی، دودھ۔ نہ، نہ، میں نہ ٹیسٹ مارنا۔ دودھ پیسا نہ پینا؟ نہیں ٹیسٹ ماسٹر جی، کتا کر تاں صحت پر تھی پلس پلس۔ گوشتاں نی کمی نہیں ہے، تے دودھ نی کمی ہے۔ ہاں، دودھ نی کمی ہے۔ گوشت کھانے نال تہاڑے پر ماس نہیں چڑھنا۔ میں دودھ پیسے تاں ماس چڑھسی۔ کھاسے تے جیڑا گوشت ہے اپر، او وی اڈری جاسی ہے۔ گلگل صاف کرسی۔ کس بھائی؟ چاچا جہانگیر، جہانگیر کشمیری جی یوٹیوب نے مشہور شخصیت ہے نا۔ انہاں بایا، انہاں آیا نیمبو کھا، میں نیمبو وی کوڑا ہونا، پر گلگل زیادہ کھٹی ہونی ہے نا۔ اے تو بولا میں تے ہے، تے اے کل چاچے کولے ویڈیو جایا تے تو پھسی جائے آپو۔ چاچے ماڑے کول موجود ہے جناب، تکی سکنے ہو کہ میں کل ولاگ تکیا سی۔ چاچے کیا آخیا سی؟ چاچا آخیا سی کہ تو گوشت کھانا، میں تیری مکڑ پتہ نہیں گئی ٹھی ہے اندر۔ ہاں۔ ٹھیک ہے۔ او جانی تو نیمبو کھا۔ نیمبو کھا۔ تو کیا کھانا پے؟ تے میں گلگل کھانا پینا، کیا کہ یہ زیادہ ہونی ہے نا، اس تو زیادہ کھٹی ہونی ہے نا۔ گل جس چیزا نی ہوئی وی نہیں، بندہ اوہے کھانا ہے۔ دودھ پیسو نہ پینے؟ کیاں؟ دودھ ہاسٹل دی پتہ نہیں کیا ہوسی ہے۔ منجی نے دودھ چنگا ہی ہوسی ہے۔ ٹیسٹ کدا کیتا نے کونی؟ کونی۔ کرو سا ٹیسٹ اس کی جی۔ اس طرح نواں کوئی لوڑنا۔ پہلا تجربہ ہے۔ اے دا اوپر نے۔ ٹھیک ہے۔ منہ رکھساں نیچے، دودھ اس طرح جڑا۔ جناب۔ اے رکھنا۔ جناب، بس صاحب، ایکڑے کماں لائی چھوڑے۔ اتنا قیمتی بوڑی نا دودھ، تیکوں پتہ کسا دودھ بکنا بوڑی نا؟ کوڑی؟ اے ڈڈیال پنساری گیا، پھر پتہ کرے، اے بوڑی نا دودھ بکنا کس طرح؟ مسے بال کٹائے سن، تازے تازے دودھ اٹھا تے او جلن۔ اتھا کہڑے بال تہاڑے آئی گئے؟ او تازے تازے کٹائے سن نا جی، ماں صاحب۔ ارے، ہن اس قطرے نا تو حساب دینا پیسی، تو جو بوڑی نا جائے قطرہ ضائع کیتا دودھ نا۔ تے اس نا حساب دینا پیسی تھی۔ ماں صاحب، تو کیا کرنے پے ہو؟ سواد آئی گیا۔ واہ۔ اے میں زندگی پہلی دفعہ تکن لگا جی، ماں صاحب بوڑی نے دودھ پینے پے۔ اے میں تکیا، ہور کسے نہیں تکیا۔ کداں نہیں زندگی نہیں تکیا۔ باقی اپنے کوڈو پتر کی دودھ پلانے بڑی کوشش کیتی ہے، دودھ تاں اس کول پیتا۔ تساں پتہ ہے بچے جیڑے نکے ہونے ہیں تاں انہاں کی ذرا جھوٹے شوٹے وی دینے پینے، او خوش رہنے۔ تے ظاہر ہے بچے جیڑے ہونے ہیں، او یا دودھ پسند کرنا تے یا جھوٹے پسند کرنے۔ تے جھوٹا پسند کرو جی، کہ تساں پنگوڑے نال کھاسو۔ راج صاحب، میں نا پہلے تساں ٹرائی کرو، پھر اس تو بعد میں کرساں۔ چلو جی، اساں اپنے بچے کی جھوٹا کھائی دسنے ہیں کسا کھائیاں۔ اے ایسا کھانا ہے۔ پھر لتاں پچھے کری، کیا جاؤ نا، سدھیاں کری۔ یہ کیا؟ ہن سا کھاؤ۔ اللہ فون، فون پر ماسٹر۔ نہ مارنا۔ اے لو جی، ہن جائی رہیا جی ارسلان بچہ اپر۔ اے ہے ہے ہے، اللہ ہے۔ بس صاحب، فری نے جھوٹے اپنے مذاق آخنے ہو۔ پرسوں دودھ نہیں پیتا فری نا، او اساں افسوس رہسی۔ او ماں صاحب، اے ماڑی فیورٹ سی، میں نکے ہونے اتھا اچھنا ہونا جناب، جھولے شولے کھانے واسطے۔ کال سو جی، کال جی، میں محاورہ بولیا، میری سمجھ نہیں آئی گا۔ جی۔ اے، کدوں اچھنے رہے ہو؟ نہیں، جسلے نکے نکے ہونے ساں۔ بڑے کدوں ہوئے ہو؟ بڑے ہن۔ بڑے کدوں ہوئے ہو؟ میں تقریباً 4، 5 سال ہوئی گئے سن، 6 سال۔ کتنا سال ہوئی گئے؟ 6 سال۔ ہاں ہاں۔ 21 سال عمر ہوئی گئی جناب۔ اے سال گانے اجے بھی نکے آ۔ کوڈو کسا پیا سی؟ اے مکی گھر ہے لاڈا نال آخنے۔ لاڈا نال آخنے؟ جی۔ اجے بھی آخنے؟ نہ، نہ، اجے کون ہے؟ آ گھر آخنے خالی۔ کوڈو تاں آخنے سن ماسٹر، پتہ کی آخنے، جیڑا قد نہ چاہے، قد کون چاہے تاں آخنے کوڈو پیا سی۔ اے تے کوئی قد ہوئی گیا۔ ہن ہویا اس نا قد، 4 سال ہوئی گئے سے۔ پہلے نکا سی بہوں۔ اے اساں نہ تاں میں تھو نہ خالی اپنی اے بانہہ رکھاں تاں اس نی لت یا پیٹ اس نی بہت موٹی ہوسی ہے، ماڑی بانہہ ہوسی ہے۔ فٹنس ہے جی ماسٹر جی۔ تے اسی میں کتھوں لواں؟ پھر آنا میں گوشت کھانا ہے۔ اور گوشت کوئی چڑھیا بھی ہے کونی۔ ماسٹر جی فٹنس دودھ پلایا، دودھ پینا کونی ہے۔ جیڑی کمے نی چیز ہے، او پینا کونی ہے۔ بچے نی زیادہ ضرورت ہونی نا، او دودھا نی ہونی ہے، گوشتا نی ضرورت نہیں ہونی ہے۔ جی۔ ماسٹر صاحب۔ اے تے کہ ہن بڑے دودھا واسطے میں کالاں اچھیاں پیاں۔ واہ جی واہ، ماسٹر صاحب۔ میٹنگ بعد ہی کرنا، میں تھوڑا فون بجھی گنا۔ اے سائیڈ بزنس ہے جی، ایسا تو کوئی کال اچھنی پئی ہے۔ بوڑی نے دودھ ہے نا۔ جیڑا بزنس، سائیڈ بزنس سی، او سامنے آئی گیا ساریاں نے، ٹھیک ہے۔ میں آندا آیا ساریاں نے سامنے، ماسٹر کسے کی بانے نہیں سن۔ بڑا اوکھا انہاں کی منایا تے اساں وزٹ کیتا، جنہاں نا بزنس جیڑا جھولے آلا نواں کھولیا نے۔ کیا نے نوید صاحب؟ ماسٹر ویڈیو چ آنے فری، تے کنے پیسے ہیں بچیاں کولوں؟ کنے پیسے ہیں، بانے فری ہیں۔ کنے پیسے ہیں؟ سوشل میڈیا پر لانے کہ فری ہے، تے فری اتھے ٹکٹ لینے۔ ہاں۔ فی بچہ 50 روپیے۔ باقی تکی سکنے ہو کہ جھولے فری نے جناب اتھے۔ کیا نے نوید صاحب؟ بالکل جی۔ اے تکی سکنے ہو جناب۔ جی ماڑے دوستو، بوڑی شوڑی نا دودھ پینا تے جھوٹے شوٹے کھائی نا، تے ہن اساں اگے آئے ہاں۔ اور نیچے اساں کی بن نظر اچھنی ہوسی، تے باقی اساں کی نظر اچھنا ہوسی ایک بوٹا، تے بوٹا اس طرح ہے کہ بندہ اس نے اپروں ٹری نا تے پار لگا جانا ہے۔ تے بوٹا بالکل سدھا آہی نا لیٹیا ہویا ہے۔ نوید بھائی ہور گئے اگے، پر ہن اتھے ہی مالے رہی گئے، اگے نہیں جانا چاہنا۔ نکے بچے دور رہیں۔ اے اگے جاسی، اگے جان دے جی، تساں کتھا جاسی؟ اے جاسی ہے اگے۔ چلو جی، آئی جاؤ جی۔ چلو جی، ایک منٹ۔ اے راستہ دیسو جی۔ نیچے روڈ سا تکی کنو جی، اے روڈ نے۔ جے میں ٹھٹھا ماسٹر صاحب، متھا تو آپو جے رہیا سب تی کوڑی ہے کہ اگے جا تو۔ جے ٹھٹھا ہے تو چیک سا نیچے پانی ہے ویسے بھی۔ اگے نہیں جانا ماسٹر صاحب۔ میں پاگل سا جا تو مڑی دے۔ اگے جانا، اتھا بندہ ہتھ رکھی کنا، اتھا ہتھ کتھا رکھا ہے؟ بیلنس بندہ کڑی کنا ہے؟ ادھر، ادھر۔ ہاں۔ ادھر ٹھیک ہے ماسٹر صاحب۔ اسی جمپ کنے نا؟ جی؟ اتھے جمپ کنے، تھوڑا ادھر رار ہوئی تے تھوڑا جا۔ جمپ کنے سی چھوڑی دے۔ کیا کراں؟ جمپ کنا ویسے بوٹے جمپ کھان ہونا نہیں کھان ہونا۔ اے دے۔ اچھا چھوڑے بھائی کہ اج کیسا لگا تے کی؟ الحمدللہ۔ مزہ آیا؟ مزہ۔ ہاں ہاں۔ صحیح گل ہے، یہ چیزاں بڑا سکون لبنا ہے، صحیح گل ہے۔ جیڑا بازاراں سکون نہیں ہے، او اتھا سکون ہے۔ بالکل ہو جی۔ تے نکا تھوڑا بور ہونا سی، میں چلو نکے کی جھوٹے شوٹے کوئی دوائی نہ آنا سی، کوئی جلو پھرنا ترنا سا، جھوٹے شوٹے کھاساں۔ میں چلو جھوٹے کھاساں تے اپنا اتھا بوڑیاں نے بوٹے کیا پنگوڑیاں ہو جاساں اتنے دور، اس طرح مزہ بھی نہیں اچھن گیا۔ اے ماسٹر نا بزنس ہے۔ اے لو جی۔ تساں نا بزنس ہے۔ ماڑا بزنس بوڑی نے دودھ آلا۔ بزنس ہی ہے، تساں کسے کی بایا نہیں سی، اج اساں سارا دسیا، اے لا، بوڑیاں آلا۔ بوڑی نے دودھ آلا۔ دودھ آلا۔ سو یا دودھاں ایک قطرہ ضائع کیتا نا، اے اساں حساب دینا پیسی ہے۔ اجا بھی ہے۔ 1000 روپیہ ایک قطرہ۔ 1000 روپیے نا؟ ہاں ہاں۔ اے کیا بانے ہو؟ سو چلو 500 دے دے۔ چلو، ڈسکاؤنٹ دیتا نے۔ کڈ باہر۔ دودھ اس طرح ہور میں کڈنا پیا جناب بوڑی چوں۔ ہنے کڈ، ہنے کڈ، پیسے باہر کر۔ جلدی، جلدی۔ ہیلو۔ اس ہے تے نہیں، سامنے نوٹ، نوٹ سامنے۔ یوٹیوب نی پرائیویسی ہے کہ پیسے نہیں دسنے۔ اے یوٹیوب والی، اے یوٹیوب نی کمائی نہیں ہے نا۔ چھوڑو، تساں کی پتہ ہی کونے۔ اے سب سائیڈ بزنس ہے۔ چھوڑو، چھوڑو، تساں کی پتہ ہی کونے، پرائیویسی بھی کوئی چیز ہونی۔ اے، ادھر چھو، اس طرح دودھ پیتا ہے، اس طرح دودھ کڈ رہے ہیں اس طرح۔ چلو جی۔ پیسے نہیں دے رہا، پیسے نہیں دے رہا۔ تکو جی ماسٹر صاحب نا مکی بور ہونا، اساں پھرنے واسطے آندا تے ہن تکو جی پیسے منگنے پے۔ پھرنے سا آندا سی، جھوٹے کھادے نہیں کونی، جھوٹے کھادے نہیں کونی۔ پیسے کڈنے، دھکا مائی پائی بن چھڑسوں۔ نہ، جھوٹے کھادے نہیں کونی، کھادے نہیں نا۔ تے اے کیا ہویا کہ جا سائیڈ بزنس ہے جی، دودھ ہے، اسی اے ضائع کری جائے۔ ہاں؟ اے، تساں ہن او غلط رکھی سی، او ٹوٹی جی اس نی، ڈنی جی۔ ٹٹی ٹھیک سی، تو منہ سی صحیح نیچے۔ تساں ڈنڈی ماسٹر جی غلط رکھی سی۔ ڈنڈی سدھی کری کندے نے اس نے۔ صحیح گل ہے۔ نہ، نہ، میں نہ پینا۔ اے ماڑے خیال صاحب رجی گیا جی، چلو۔ زیادہ دودھ بھی نہیں پینا چاہیے، زیادہ دودھ پیسی زیادہ الٹیاں شلٹیاں ہوئی جاسن۔